اوهان هن گهر ۾ هي جيڪو آ اهو مينهن ۾ ڪري پيو آ ٻه ٽي سال ٿيا مان کي 30 سال هن گهر ۾ رهندي ٿيا آهن هي منهنجا گيس بجلي جا بل هي سڀ اهي منهنجا آهن منهنجا ئي ٺهيل آهن ڪنهن جا به حصو پتي ناهي نه ڪنهن مون کي ڏنو آ خرچ ڪجهه به هي سائين وٽ فيصلو ڪرايو آ سائين محرم سائين وٽ انهي به لکي ڏنو آ ته بابا فيصلو هي تهان جو آ توهان جي حق ۾ آ اصرار جو ڪجهه ناهي. صحيح اصرار اصرار تهان ڇا ٿئي؟ ڀائٽيو آ. جي. آئون چئي ٿو ته مان فيصلي کي نٿو مڃان. مان چيو بابا انهي وٽ هل نه، منهن تي هل. مان هوڏي به ويو هان. جي. پوليس ۾. جڏهن فيصلو ٿيو ته ان ٽائيم ئي فيصلو نه مڃي ها نه. ها انهي. جڏهن مڃي آيو ته پوء ڇا جي ڪري نٿو مڃي. پوء وري هي هاڻ ڊراما ٿو ڪري ماڻهن جي چوڻ تي. هي ڏس فيصلو آ نه دا. هي فيصلو سائين محرم شاهه لڪي واري جو فيصلو آ. هي ڏس. هي سائين جو فيصلو آ. مان ته منهنجو حق آ، منهنجو حق ڦٻائڻ ٿو چاهي، ماڻهن جي اثر رسوخ تي چوڻ تي. مان استاد آهيان، پوڙهو آهيان، ڪراڙو آهيان، تنهن جي ڪري هي چئي ٿو مون کي ڇا ڪندو؟ مان اڳ ۾ به مان ڪم پيو ڪرايان ته سرون هنئي انهن مزورن کي، مون کي سرون هنيائين، منهنجا لٽا ڦاڙيائين، پوء وري مان پوليس ۾ ويس، هن کي پوليس هنن ڀائرن کي وٺي وئي، پوء اهو فيصلو ٿيو. هاڻي وري چئي ٿو مان فيصلو نٿو مڃان. بابا نٿو هلي ته انهي وٽ هل. پوء هاڻي هاڻي پر هي ميٽر ميٽر ڇو ڀڳو اٿئي؟ ميٽر به مان ڏٺو مان ٿي ٻيو ٻه ماڻهو هن سان شائنگ هئا ٻٽو ٻڌل آهن. اڇا. ها ڪلهه ها پنجين بجي. اڇا. پنجين بجي جو ٽائيم به مان هن کي ڏٺو مان ڇو ٿو ڪري هو ميٽر کڻي ويو وري هي ته ڦٽي ڪري ۽ هيڏو هي پائپ کڻي ويا آهن. بابا اڇا. مون سان وڏو ظلم آ مان استاد آهيان ڪراڙو آهيان ۽ هي تنهن جي ڪري مون تي حملا ٿو ڪري ته هي ڇا ڪندو؟ بابا هي ختم آ اڄ مرندو سڀاڻي مرندو مان هتي قبضو ڪندس منهنجا ٻچڙا آهن نياڻي آ گهر واري آ ته منهنجو حق آ نه هن جو گهر اوڏهون آهي اوڏهون به ڏيکاريائين ٿو ته هن جو گهر آ نه تنهنجو پيء جو گهر آ تنهنجو گهر آ منهنجي حصي ۾ منهنجي گهر ۾ تنهنجو حق ڪهڙو منهنجي پگهار ۾ تنهنجو حق ڪهڙو ته چئي ٿو پگهار به ڏي مون کي پتي حصو به ڏي جڏهن پتي حصو هجي ها ته مان ڏيانس ها بلڪل هن جو پتي حصو نه لڳي ٿو نه آهي نه هيو هي سڀ جو خرچ منهنجو ٿيل آ مان قرض ورتو هو بينڪ مان لون تڏهن منهنجو استاد هوس مان اهي وٺي ويا مان هي ٻچڙا ٺهرايا آهن قد مان ۽ هي هاڻي مون داداگيري ٿو ڪري. هي ان جو مقصد ڇا آهي ڇا ڪندو آهي هي اسرا ڇا مقصد ڪندو هن آهي جو تنهنجو. ڪونهي هي ماڻهن کي بليڪ ميل ڪندو آ. اڇا. معنيٰ منٿلي وٺندو آ. اڇا. ماڻهن کان شناخت ڪارڊ وٺي اڇا. وري انهن کان سودا وٺي انهن کي وٺي وري ماڻهن کي فوٽو ڪڍرائي بابا توهان جا ڪم ٿو ڪرايان هي ناليون ٿو ٺهرايان گهر ٿو ٺهرايان مطلب ماڻهن کي بلي بيوقوف اهي وٺي پئسا پاڻ کائي يا کپائي. اڇا. بليڪ ميلر. اڇا اڇا معنيٰ هاڻ توهان کي چاچي کي بليڪ ميل ٿو ڪري. هاڻي مون کي بليڪ ميل منهنجي گهر ۾ قبضو ڪري ويٺو آ. مان چيو بابا هاڻي مان اتي اين سي به ڪرايان ها ايف I R به ڪرايان ها ايس پي کان ٻه دفعا لکرايان ها پر هي ڀڄي ٿو وڃي. معنيٰ پوليس کي هٿ ڪونه ٿو اچي. پوليس کي هٿ نٿو اچي. اڇا. ها. ان کان پوء هاڻي پوليس ڪجهه ته معنيٰ ڪوشش ڪئي آهي هن کي گرفتار ڪرڻ جي. پوليس ڪوشش ڪئي آهي ته ان پوليس سان چون ٿا ته هن ڪنهن ماڻهوء جي هٿئون چيو آهي ته مان ايندس. معنيٰ پيش نٿو پئي. پيش نٿو پئي. هي هاڻي به هيڏي ويو گهر. هينئر ويو گهر. ها مان کي هن مان خطرو آهي مون کي اڳ ۾ به مون کي ٻه دفعا وڙهيو آهي ريوالر کڻي ٿو اچي هي ته جاء ۾ اچي ڇو ٿو اندر هي منهنجي آهي بابا منهنجي آهي ته تنهنجو فيصلي ۾ ٿئي نه شهر جو زميندار آهي سينيٽر آهن عزت وارا آهن هو فيصلا خونن جا سڀ ڪن ٿا. اڇا معنيٰ هاڻي توکي هن مان حياتي جو خطرو آهي. مون کي خطرو آهي هن مان وڏو اڇا اڇا هن جي ساٿين مان جيڪي هن کي ڇڏائين ٿا جيڪي هن سان گڏ آهن هي ته ٻه ٻيا به ماڻهو هن سان گڏ هئا ٻوٽو اهڙيل آهن. اڇا. جي هي ڪارروائي ڪئي آهي. هاڻي تنهنجو ڇا مطالبو ڪهڙو آهي؟ منهنجو مطالبو آهي ته بابا هن کي سڪ ڪيو. جي. پوليس هن کي سڪ ڪري ته هي مون تي هي ڪرائي ۾ منهنجي گهر تي قبضو ڇو ٿو ڪري منهنجا هي سامان منهنجا ميٽر ۽ منهنجا نلڪا منهنجي موٽرن تي منهنجي گهر تي سامان هي ته سڀ چوري ڪري ڏهن هزارن جو کڻي ويو آهي. هاڻي هي به تالو ڏنل آهي هن ۾ ٻيو ڪرائي جو رهندو ان جو سامان پيو آهي. اڇا معنيٰ هاڻي توکي پوليس توکي تحفظ ڏياري هن مان معنيٰ توکي هن مان خطرو ها آهي. پوليس تحفظ ڏياري پريس I جي سنڌ کي ۽ مان ڊي I جي سکر کي ايس پي خيرپور کي ايس ايڇ او هنڱورجا کي معزز جيڪي پاڙي جا آهن شهري آهن مان ان کي اپيل ٿو ڪيان ته توهان هن کي سمجهايو مان کي هن مان خطرو آهي سڀاڻي ماريندو ته پوء هنن جا ٻيا به جيڪي ساٿي هن جيڪي ڇڏائينس ٿا معنيٰ سڀاڻي تون هيٺ مٿي ٿي وڃين ذميوار معنيٰ تنهنجو پٽ تنهنجو ڀائٽيو آهي اسرار ساٿي جي جي ٺيڪ بابا.